اوي قربيان جناب محمد رسول الله صلى الله عليه وسلم تموكر خواي ظاهر كي اگر اكنت ابو جهل شو بيان شو امير المؤمنين عمر بن الخطاب دعا كرخ عرش مجيد كسا اگس دعا كرخ اللهم اعز الاسلام عرش مجيد کے رحمان اسلام از دی عزت اسلام از دی بلندی مگر کمو ذریعے بی احب هذین الرجلین یمو دیومزن دی اسلام از ایک سن سیتن عزت یا سبحان اللہ ام پتن کرک بیان ام سننال کی ابو جہل تو عمر بن الخطاب مگر راوی حدیث کرن بیان سنن ترمذی علامہ البانی صاحب حدیث صحیح فرمان وکان احبهما الیہ عمر مگر پسند اس یمن دون مزن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر بن الخطاب رضی اللہ تعالی یلی دعا کری محمد عربی صلی اللہ علیہ وسلم اسلام کیاز کرہان قبول عمر بن الخطاب رضی اللہ تعالی یچ عمومی طور یمن کہ امیر المومنین فاروق اعظم کر اسلام قبول کہ تمہیں سب اس قرآن پنس بیا مصبس نش پن بن نش بوزم سورہ تاہا یس روایت چھ چن صحیح روایت بیاخش ون عمومی طور ون کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم سورہ الحاق تلاوت کرن یل امیر المومنین فاروق اعظم بوز تمن گو اثر تمو کر اسلام قبول یہ روایت چھ مرسل چھ ضعیف مگر صحیح روایت یس صحیح روایت چھ یہی کہ یم ساتن امسز بنت امسن بیم یل تمن باشاو کی امیر المومنین فاروق اعظم گچا اسلام اس اندر داخل گس اسلام اس مز داخل گس بروٹ اوس مسلمان عزت کے واتنا تکلیف کی اوس کو واتنا بڑ بار اسلام کو وجہ سچ دعا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے کوئی مو مطالعہ کی بے بوجھ مو کی واقعات بے بوجھ مو کی کارنام یمزن زندگی مبارکہ سندر گئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن گئی تصدیق یلی تصدیق گئی یلی پوز دراو فاروق ازمن پر اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبده و رسول یہ تس کالا سے مسلمان کمزور وان لج مسلمان فتح وان لوگ مسلمان طاقت فاروق اعظم چسو صحابی یم غزوہ بدر سندر تے شرکت کر فاروق اعظم چسو صحابی یم غزوہ احد سندر تے شرکت کر فاروق اعظم چسو صحابی یم غزوہ بنی مستلق اسمزن تے شرکت کر فاروق اعظم چسو صحابی یم غزوہ خندق اسمزن تے شرکت کر فاروق اعظم چسو صحابی یم غزوہ تبوک سندر تے شرکت کر یم تے غزوات گئی تمن مزن روت شریک پت حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالی عظمت فاروق اعظم رضی اللہ تعالی